مو اي واحد يسوي صحن مثل صحن السعادة، هذا واحد. ثاني شيء مو اي واحد يحنث ملة بيحنث مثل المحنيذ هذا. فيها فرق في الذبايح، في التوزيع، في الشغل، في الترتيب والتكتيف يختلف. احنا شغلنا تكتيف. اللي يجي يسالني يقول لي الربع عندك الكتفه مع الضلوع، اقول له لا، الربع عندنا تكتيف، كل منطقة لها تقسيمها وكل واحد له شغله وشغلنا واحد. اللي في محايل جبناه، وجبنا لكم ارث محايل في جده، واشتغلوا على جوده. كم عليه هذا بدر؟ نص. الظهر اخر شيء. هذه نص ذبيحة. نص ذبيحة. عند علي عنش. والله الاصوات ما شاء الله تبارك الله، الشباب كلهم شغالين. شغالين يا بدر ما شاء الله. يلا هذا نص ذبيحة. ما شاء الله بالعافية. نص ذبيحة يلا. شوف اللون، شوف اللون، شوفوا شوفوا. لا تدري من فين تصور؟ جيب كبده هنا وجيب الابداع يا يلا رجل. يلا. هذه محاند علي حنش، والله متعه في التصوير. ما شاء الله، انت ايش تحط؟ سفري. هذا السفري. هذا السفري ورك على طلب الزبون والله. ما شاء الله بالعافية. يلا. بالعافية. موقع المطعم جده حي التيسير، موجود على خرائط جوجل. في امان الله.